خبر شامل ڪندا هلون گهوٽڪيء مان. ڊسٽرڪٽ بار گهوٽڪيء طرفان ملڪ ۾ ڳاٽي ٽوڙ مهانگائي ۽ گذريل ڏينهن پيٽرول جي قيمتن ۾ 10.5 رپيا في ليٽر مهانگو ٿيڻ خلاف انوکو احتجاج. ڊسٽرڪٽ بار گهوٽڪيء جي سڏ تي وڪيلن ڪورٽن جو بائيڪاٽ ڪري صدر D B A Saddam Chand ڪيولراماڻيء جي اڳواڻيء ۾ سائيڪلن تي چڙهي احتجاج ڪيو. احتجاج ۾ وڪيل اڳواڻ امتياز علي ملاڻو، آغا عاشق علي پٺاڻ، رائو آصف، عبدالرئوف لاکو، سجاد گبول، عبدالستار ملاڻو، رياض عارباڻي ۽ ٻيا شامل هئا. پيٽرولن تي اگهه ۾ واڌ نامنظور، پيٽرولن تي اگهه ۾ واڌ نامنظور، مهانگائي نامنظور، مهانگائي نامنظور، ڊيزل جي اگهه ۾ واڌ نامنظور، ڊيزل جي اگهه ۾ واڌ نامنظور، مهانگائي نامنظور، مهانگائي نامنظور، پيٽرولن جي اگهه ۾ واڌ نامنظور، پيٽرولن جي اگهه ۾ واڌ نامنظور، مهانگائي نامنظور، مهانگائي نامنظور۔